ناظرين خبر ڏين پيا اوهان کي ميرپور ماٿيلو مان ميرپور ماٿيلو ڀٽائي ميڊيا سينٽر ميرپور ماٿيلو ڪالم نگار شاعر صحافي علي حسن عرف احسن چڍڙ جي نگراني ۾ چونڊ ٿي گذري محمد حنيف سومرو صدر ۽ قاضي اظهار جنرل سيڪريٽري چونڊجي ويا وڌيڪ تفصيل ڏين پيا اوهان کي ڀٽائي ميڊيا سينٽر ميرپور ماٿيلو جي چونڊ ٿي گذري جنهن ۾ صدر محمد حنيف سومرو سينيئر نائب صدر جاويد لاشاري نائب صدر دين محمد لاشاري general secretary Qazi Izhar Kalwar deputy general secretary Nazar Ali Lashari joint secretary Saeed Ahmed Chandio اطلاعات سيڪريٽري معشوق علي ڇڄڻ، خزانچي آصف علي لاشاري، press secretary Amir Hussain Bozdar ۽ office secretary Qazi Ayaz Ahmed Kalwar کي چونڊيو ويو، جڏهن ته ميمبرن ۾ علي اصغر ميراڻي، عبدالرزاق ملاڻو، علي حسن چڍڙ، نثار ڀارو چونڊيا ويا. ان موقعي تي چونڊيل صدر محمد حنيف سومرو چيو ته سڀني دوستن جي اعتماد تي مون کي صدر چونڊيو ويو آهي، کيس ڪوشش هوندي دوستن جي اعتماد تي پورو لهي سگهان. هن چيو ته اسان جي ٽيم ۾ نوجوان صحافي دوست شامل آهن، جيڪي بي خوف ٿي مظلوم ماڻهن جو آواز بڻجن پيا. Saeed Chandio, 90 news, Mirpur Mathelo.